أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. शब बारात की दुआ। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिरज़ाक मिन सख़तिक व बिमुआफ़ातिक मिन अक़ूबतिक व अऊज़ु बिक मिनक ला उहसी सनाअन अलैक أنت كما أثنيت على نفسك। दोबारा सुने दुआ को। اللهم إني أعوذ بك اللهم إني أعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك.